बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। जी माशाल्लाह आज 7वां माशाल्लाह माह ज़ुल्हज का दिन है माशाल्लाह, और इस वक्त मताफ़ का मंजर देख रहे हैं माशाल्लाह। सुभान अल्लाह सुभान अल्लाह। अभी भी माशाल्लाह हाजी सुभान अल्लाह जो डायरेक्ट फ़्लाइटें आ रही हैं अभी भी आ रहे हैं माशाल्लाह। सुभान अल्लाह, बहुत ही खूबसूरत और बहुत ही खुशकिस्मत है माशाल्लाह कि जिनको अल्लाह पाक ने अपने घर में बुलाया और अपने घर की ज़ियारत करवाई और हज की सादत अता फरमाई। सुभान अल्लाह सुभान अल्लाह। अल्लाह पाक आपको भी ये सादत अता फरमाए और अल्लाह पाक आपको जल्द से जल्द अल्लाह पाक अपने घर की ज़ियारत अता फरमाए, और इंशाअल्लाह आप भी इस मजमे में इस जगह में ज़रूर होंगे एक दिन इंशाअल्लाह। इंशाअल्लाह अल्लाह पाक आपकी ये ख्वाहिश ये तमन्ना अल्लाह पाक अपनी बारगाह में जल्द से जल्द अल्लाह पाक आपको अपनी बारगाह में कबूल फरमाए, और अल्लाह पाक आपको इतनी दौलत ज़रूर अता करे कि आप अल्लाह पाक के इस खूबसूरत घर की ज़ियारत कर सके और इस मजमे में शामिल हो सके, इस मजमे में अल्लाह पाक के खूबसूरत मंज़र को देख सकें, और अल्लाह पाक आप सबको इतनी दौलत ज़रूर अता करे कि अल्लाह पाक आपको हज की सादत अता फरमाए माशाल्लाह। वीडियो को आखिर तक लाज़मी देखा करें, वीडियो को लाइक अपने दोस्तों के साथ ज़रूर शेयर किया करें ताकि वो भी इस हसीन मंज़र को हज के दिन को मंज़र को ज़रूर दे सके। और माशाल्लाह इंशाअल्लाह 9 ज़ुल्हज को इंशाअल्लाह बहुत सारी दुआएं होगी, बहुत सारी आप सब के लिए माशाल्लाह। सुभान अल्लाह सुभान अल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين. فبأي آلاء
ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان كل من عليها فان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان
متكئين على فرش بطائلها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام. والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم لك الحمد كما أنت أهله وصل على محمد كما أنت أهله فإنك التقوى والمغفرة. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم اهدنا في صراط المستقيم. اللهم اهدنا في صراط المستقيم. اللهم إياك نعبد وإياك نستعين. اللهم إياك نعبد وإياك نستعين. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. या अरहमर राहिमीन या जलाल वल इकराम। या अल्लाह पाक, ये बहुत ही मुबारक दिन और बहुत ही ख़ास दुआओं के कबूल करने वाले दिन है मेरे प्यारे अल्लाह। या अल्लाह पाक,
جو بے اولاد ہیں ان کو نیک و صالح اولاد عطا فرما۔ یا اللہ پاک جو بے اولاد ہیں ان کو نیک و صالح اولاد عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے جتنے بھی صغیرہ کبیرہ گناہ ہیں میرے پیارے اللہ تو معاف کرنے والا ہے۔ میرے پیارے اللہ اس مبارک دنوں کے صدقے یا اللہ پاک ہمارے گناہوں کو، ہم سب کے گناہوں کو معاف فرما، اور ہم سب کے ان گناہوں کو بھی معاف فرما جو ہماری دعاؤں کی قبولیت میں رکاوٹ بنے ہوئے ہیں، جس کی وجہ سے ہماری دعائیں قبول نہیں ہو رہی میرے پیارے اللہ۔ یا اللہ پاک ہم سب کے روزی رزق میں برکتیں ترقی عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے روزی رزق میں برکتیں ترقی پیدا فرما۔ یا اللہ پاک تو رحیم ہے، تو کریم ہے میرے پیارے اللہ، ہم سب کو ہر قدم میں کامیابی و کامرانی عطا فرما۔ یا اللہ پاک ان مبارک دنوں کے صدقے میرے پیارے اللہ ہم سب کے دل میں جو بھی خواہشات ہیں، جو بھی نیک تمنائیں ہیں، یا اللہ پاک جو بھی التجائیں ہیں، یا اللہ پاک اپنے اس پیارے اور مبارک دنوں کے صدقے یا اللہ پاک اپنی برخہ میں قبول فرما۔ یا اللہ پاک تو رحیم ہے، تو کریم ہے میرے پیارے اللہ، تو ان اللہ علی کل شیء قدیر ہے میرے پیارے اللہ، تو ان اللہ خیر الرازقین ہے میرے پیارے اللہ۔ یا اللہ پاک اس وقت تیرے خوبصورت گھر کو دیکھ کر جو بھی ہمارے دلوں میں دعائیں ہیں، جو بھی خواہشات ہیں، جو بھی نیک تمنائیں ہیں میرے پیارے اللہ اپنی برخہ میں قبول فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو صحت و تندرستی والی زندگی عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ پر اپنا کرم عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو شفا عطا فرما۔ یا اللہ پاک جن کے ماں باپ اس دنیا فانی سے چلے گئے ہیں میرے پیارے اللہ ان کی قبر کی منزلیں آسان فرما، ان کی قبر پر اپنی رحمتیں عطا فرما، اور ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو بار بار اپنے گھر کی حاضری عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کے ماں باپ کو حج کی سعادت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب پر بھی اپنی رحمت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب کو بھی اتنی دولت ضرور عطا کر جیسے تو نے ان پیارے بندوں کو اپنے گھر میں بلایا اور حج کی سعادت عطا فرمائی۔ یا اللہ پاک ہم سب کو بھی اتنی دولت ضرور عطا کر اور ہماری یہ خوش قسمتی عطا فرما ہمیں میرے پیارے اللہ، تو رحیم ہے، تو کریم ہے میرے پیارے اللہ، ہم سب کے روزی رزق میں برکتیں ترقی پیدا فرما۔ یا اللہ پاک جو بے روزگار ہیں ان کو اچھا رزق عطا فرما۔ یا اللہ پاک جو کاروبار کی وجہ سے پریشان ہیں ان کے کاروبار میں ترقی عطا فرما، اور ان کا کاروبار کی جو مشکلیں ہیں، جو پریشانیاں ہیں وہ دور فرما۔ یا اللہ پاک جو نوکریوں کے لیے جگہ تلاش کر رہے ہیں میرے پیارے اللہ ان کو اچھی نوکری عطا فرما۔ یا اللہ پاک جن کے بچے بچیاں جوان ہیں ان کے لیے نیک رشتے مقدر فرما۔ یا اللہ پاک جو قرض دار ہیں، جو قرضوں کے بوجھ تلے آ گئے ہیں میرے پیارے اللہ ان کو قرضوں سے آزادی عطا فرما۔ یا اللہ پاک ہم سب پر اپنی خاص رحمت عطا فرما۔ یا اللہ پاک جو کچھ مانگا ہے عطا فرما، جو نہیں مانگ سکے وہ اپنے شان کے مطابق عطا فرما۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمھما کما ربیانی صغیرا رب ارحمھما کما ربیانی صغیرا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین وصلی اللہ تعالی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وذریاتہ وآل بیتہ اجمعین آمین آمین برحمتک یا ارحم الراحمین۔